چاروکاں، ما تران ءِ نوکیں مراگشے ءَ گوں شما دیما حاضر آں۔ مرچیگیں مراگش ءِ تہا ما یک برے پدا آزمانک بزاں کہ افسانہ ءِ سرحال ءَ چندے جستاں وتی مہمان ءَ گوں کنن ایں۔ چد ءُ پیش ہوں ما آزمانک ءِ بابت ءَ یک مراگشے ءَ لہتیں جست چست کتگ ءَ، بلے مرچی مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں لٹریچر، انگلش لٹریچر ءِ یک نودربرے ءُ نگد ءَ گوں، بزاں کہ تنقید ءَ گوں آئی ءِ بازیں حب ءُ واہگ استاں۔ مئے گوما ہمراہداری کنگ ءَ اصغر بلوچ کہ ما آئی ءَ لہتیں جست آزمانک ءِ بارہ ءَ کناں ءُ کہ آ اے بابت ءَ چی گوشی۔ اصغر بلوچ، ما ترا وتی مرچیگیں مراگش ءَ وش اتک کناں۔ افسانہ بزاں کہ آزمانک ءِ سرا بازیں باوست بوتا، بلے بلوچی ءِ تہا تنیگت ءَ تک افسانہ ءِ ازم ءِ سرا سک کم گپ ءُ باوست بوتا کہ آ دلجمیں باوست بہ باں تو وانوک ءَ را مئے وڑیں نودربرے ءَ را راہشونی کت بہ کناں۔ تئی ہیال ءَ افسانہ ءِ دراجکش بوگ یا کسان بوگ ءَ چنچو المی انت کہ آ دراجکش بہ بی یا چنچو کسان بہ بی، یا کہ ما چو گوش کنیں کہ آئی ءِ توکا مواد ءِ ہوار گیجگ یا آئی ءِ اسٹرکچر ءِ ہیالداری کنگ، ایشی ءَ تو چہ پیم چارے ءُ تو چہ وڑا آئی ءِ توسیپ ءَ، کجام توسیپ ءَ تو دلجم ئے؟ سوال ایش کہ آزمانک چچو مزن بہ بی یا آزمانک چچو کسان بہ بیت۔ ایشی ءَ من ترا چارلس مے کہ انوگیں دور ءِ شرگدارے ءَ اے گوشی کہ آزمانک گیش چہ گیش لبز ءِ کارمرز کنگ نہ انت، بلکیں شرتریں لبزانی کارمرز کنگ انت۔ چارلس مے ءِ اے تعریف ءَ چہ، اے توسیپ ءَ چہ کہ آزمانک ءَ مارا دنت، ادا چہ یک چیزے مئے کرا کلیئر بی کہ آزمانک ءِ واستہ اسٹرکچر یا کہ آئی ءِ فارم، انچو کہ اورٹیگا گوشی فارم لازمی انت، نہ کہ زیادہ موادانی ہوار کنگ لازمی انت۔ نوں آزمانک ءِ ٹائم ءَ لیکہ آزمانکار ءِ واستہ اے لازمی بی کہ آ آزمانک ءِ فارم ءَ یا کہ ساخت ءَ یا کہ اسٹرکچر ءَ را گیش سرپد بہ بی کہ آزمانک ءِ لوٹ چے ایں، با نسبت اے کہ ما آزمانک ءَ را دراج کنیں، با نسبت اے کہ ما آزمانک ءَ کسان کنیں۔ نوں یک شریں آزمانکے ما تعین ءَ آئی ءِ لینتھ ءِ سرا کدی بھی نہ کناں کہ ما گوشاں کہ اگاں یک تاکدیمے سرا ایں ءُ شریں آزمانکے ءُ اگاں 20 تاکدیمے سرا ایں یک ہرابیں آزمانکے جوڑ ایں۔ نوں ہمے حساب ءَ مثال ءِ طور ءَ دگہ یک رائٹرے، غالباً کہ ریمنڈ کاروڈ گوشی کہ آزمانک کہ استیں چیزانی چونگ کہ ما گوشن نے، گچین کنگ ءِ نامے۔ چیزاناں گچین کنگ ءُ ہرچی کہ ہرابیں نا آہاناں کشگ ءِ نامے۔ ایشی ءَ چہ ہم ہمے گپ ثابت بی کہ آزمانک ءِ ضرورت ہمیش ایں کہ چیزاناں اسٹرکچر وائز ہما کہ محکم بہ بیتیں آزمانک، وتی ہما کہ یونٹی بیتیں، آئی ءَ را برقرار بداری، آ امپورٹنٹ ایں۔ انچو کہ ایڈگر ایلن پو ہم ہمے یونٹی ءِ نام ءَ گی، آزمانک ءِ واستہ آئی ءِ یونٹی امپورٹنٹ ایں۔ آئی ءِ لینتھ، آئی ءِ دراجی کہ چچو دراج بہ بی، چچو کسان بہ بی، انچو کہ جنرلی گوشاں کہ یک نندجاہی ءَ وانگ ءُ الگ بہ بیتیں آزمانک گوشگ بی، اے ڈیفینیشن کہ آزمانک ءِ استیں، اے نزوریں۔ بلکیں آزمانک ءِ شرتریں ڈیفینیشن کہ ہما کہ تعریف ایں، آ ایش ایں کہ آزمانک یک خاصیں اسٹرکچرے ءِ توکا بہ بیتیں۔ ہو آ وتی ہما کہ ترسیلے کہ آ وتی وانوک ءَ دنت، آ اودا موجود بہ بیتیں۔ نوں آ یک تاکدیمے ءَ بی، دو ءَ بی یا 10 ءَ بی، اے مانا ہچو نہ داریتیں۔ کسہ بزاں کہ آزمانک ءِ تہا، آزمانک نویس کہ وہدے کسہ نبشتہ کن، تئی ہیال ءَ کسہ چہ کجا زورگ بہ بی؟ لس مردم ءِ زند ءَ، چاگرد ءِ زند ءَ چہ، حقیقت ءُ راستیں زند ءَ چہ زورگ بہ بی المی ایں یا کہ نہ آ ہیالی ءِ کسہ ءَ چہ وتا چہ نبشتہ کت کن آزمانک ءِ دروشم ءَ؟ آزمانک ءِ توکا کسہ ءِ بوگ یا نہ بوگ۔ اول و ایشیں کہ وہدے کہ تو آزمانک لکھے، یقیناً کہ تو یک کسہ ءِ نبیسگا ئے۔ نوں کسہ ءِ وڑ و ڈول و داب چی ایں، آ جتائیں جیڑہے۔ نوں آزمانک یک روچے کسہ بوت کنتیں، دو روچے کسہ بوت کنتیں، یا کہ بازیں رنگا ما دیست کناں کہ آزمانک دراجاں ہم، و آزمانک یک انسانے ءِ اندری مارشتانی ہم کسہ بوت کنتیں کہ آودا اسٹوری کہ استیں آ موومنٹ ءِ توکا نہ ایں، کردار بلکیں وتی یکیں جاگہ ءِ توکا نشتہ، بلے آئی ہیال چو اسٹریم آف کانشس ءِ کانسپٹ ءِ توکا ترگا ہاں یا کہ یک پوائنٹے ءِ توکا ہاں، بلے آ وتا ہما مارشتی رنگا وتی ہما اندر ءِ انسانیں یا کہ وتی سوچیں، وتی موڈیں، وتی ہیالاں ہما کہ چرتاں جنگا ہاں، آہاں پدر کن۔ بلے اے درائینانی توکا ہم آ یک کسہ ءِ جوڑ کنگا ایں۔ نوں کسہ ءَ را چی حساب ءَ جوڑ کنگا ایں، اے سوال نہ ایں، بلے کسہ اودا موجود ایں۔ وہدے کہ ما کہ آزمانک نبیساں یا گدار نبیساں، اودا کسہ ہست ایں۔ اے نہ ایں کہ ما گوشاں کسہ نیست ایں۔ البتہ کہ کسہ ءِ کہ ہما کنونشنل کانسپٹ یا کہ ٹریڈیشنل کانسپٹ ہست ایں، آ گار ایں۔ کہ ما گوشاں کہ کسہ یک چو بایوگرافیکل کانسپٹے ءِ توکا یا سرگوستی کانسپٹے ءِ توکا موومنٹے آئی ءِ توکا بہ بی، آئی ءِ توکا یک جنزے بہ بی، آ جنز اوشتوکیں یا کہ گاریں گندگا نئے، بلے کسہ ءِ جند اودا موجود ایں۔ اے نہ کہ کسہ نیست ایں، وہدے کہ کسہ نیست ایں گڑا ہچ نیست ایں۔ کسہ موجود ایں، بلے کسہ ءِ ہما تب کہ است ایں، آ گندگا پیداک نہ ایں۔ کسہ یک ساعتے ءِ کسہ ایں، 5 منٹ ءِ کسہ ایں، بلے کسہ ءِ اودا موجود ایں۔ 2 منٹ ءِ کسہ ایں، کسہ ءِ موجود ایں۔ مثال ءِ طور ءَ من ترا یک گونڈیں آزمانکے استیں کہ مرچیگیں دور ءَ ما آہاں آزمانکو کہ نام ءَ نبیسگ بوگا ایں۔ من ونتگ ءَ کہ فیبین، آزمانک ءِ نام ءَ۔ فیبین ءِ کسہ صرف ایچکیں کہ یک کارستے دومی کارست ءَ گوشی کہ تو فیبین مہ گوش، اگاں ہرکس ءَ فیبین گوشت، آ مریت ایں۔ گڑا دومی کارست گوشی، تو چی گو؟ فیبین؟ او ہمے گپ ءِ گوما کارست مریت ایں۔ اے یک کسہ ءِ توکا ادا دو ڈائیلاگ ءَ چہ کسہ خلاص بی، بلے کسہ موجود ایں آئی ءِ توکا۔ کسہ گار نہ ایں۔ یا کہ یک انچیں کارستے بہ بی کہ آ وتی تحت ءِ سرا نشتہ، جیڑگا ایں، چرت کنگا ایں، آ سوچ جنگا ایں، وتی ہما مارشتاناں بیان کنگا ایں، بلے آئی ءِ پشت توکا یا کہ ہمے تحت ءِ سر ءَ نندگ ءِ توکا ہم یک کسہ یے۔ نوں اے گپ کہ آزمانک ءِ توکا کسہ نے، من اے گپ ءِ چوشیں بلاہیں منوگرے نہ آں۔ کسہ موجود ایں البتہ، بلے کسہ شارٹ بوت کنت، کسہ دراج بوت کنت۔ ما دگہ یک اہمیں جستے ذہن ءَ پیداک ایں کہ مرچی جدیدیں نوکیں دور ءِ توکا ہما آزمانک نویس کہ ماڈرنسٹ گوشگ باں، کہ آ جدیدیت پرستاں یا کہ ماڈرنسٹ گوشگ باں، ما کلائمیکس ءِ باندات ءَ چہ وڑا بگنداں؟ مطلب، گوشگ ءِ مراد اش ایں کہ تئی ہیال ءَ افسانہ ءِ توکا، آزمانک ءَ کلائمیکس ءِ ارزشت چینکس است ایں؟ و مئے ماڈرن نبیسکار کلائمیکس ءَ را چون کناں؟ کلائمیکس ءِ باندات تئی ہیال ءَ چون ایں؟ الطاف جان، من تئی جست ءِ پسہ ءَ آؤ و انا ءِ توکا نہ دیاں کہ آزمانک ءِ توکا کلائمیکس است یا نیست ایں، بلکہ من ترا گوشاں کہ آزمانک ءِ اولی شرگدار کہ ما آئی ءَ سرپد باں، ایڈگر ایلن پو ایں۔ ایڈگر ایلن پو ءِ مطابق ءَ یا آئی ءِ لیکہ ءِ مطابق ءَ آزمانک یک یونٹی ءِ توکا ایں۔ آ یک خاصیں خولے ءِ یونٹی ءِ توکا ایں و آئی ءِ وانگ ءَ چہ پد یک سوالے، یک وشی یے، یک تاثرے، یک تاثیرے وانوک ءِ ذہن ءَ پیداک بہ بیت ایں۔ اے آزمانک ءِ ہما لوٹے یا کہ یک ضرورتے کہ ایلن پو ءَ داتا۔ نوں ادا ما کہ وہدے اے حساب ءَ کہ آزمانکاں چاراں گڑا آودا تئی کلائمکس ءِ سوال پیداک بوگ ءِ گنجائش کم پش کپیت ایں۔ وہدے کہ ما دیمتر ءَ رواں ءُ ماڈرنسٹ ءَ چاراں، ما جیمز جوائس ءِ آزمانکاں بچاراں، ما ورجینیا وولف ءَ بچاراں، یا کہ ما تئی کیتھرینا مینسفیلڈ ءِ ہرچی کہ آزمانکاں نبشتہ کتگاں۔ ماڈرنسٹ و چونائی ءَ اے چیزانی ہما کہ کنونشنل رہبند بوتگاں کہ ہما رہبند گدار ءِ رہبند بوتگاں، آہاں چہ گیش در اتکگاں۔ مثال ءِ طور ءَ ماڈرنسٹ، اولی گپ و ایش ایں کہ ماڈرنسٹانی جند پلاٹ ءِ منوک نہ بوتگ۔ پلاٹ ءِ بابت ءَ آہانی تصور اے بوتگ کہ پلاٹ ہچو لازمی نہ ایں کہ لازم آزمانک ءِ توکا یا کہ گدار ءِ توکا ہور کنگ بہ بیت ایں، بلکیں آزمانک بہ بی یا کہ گدار بہ بی، یک نفسیاتی رنگے ءَ جڑوکیں۔ او چد ءُ دیم کہ وہدے کہ ما پوسٹ ماڈرنسٹانی نیمگا کاہاں یا کہ نوکیں دوریں، ما بعد جدیدیت دوریں، ایشانی کرا و پدا ہمے چیز مارا گندگا کہ انوگیں دور ءِ آزمانک یکدم چو تاثراتی آزمانکاں، آودا کردار ءِ پیش دارگا چہ گیش ہما کردار ءِ مارشت پیش دارگ باں و ہمے مارشتانی ذریعہ ءَ چہ تئی ہما معاشرہ، ہما معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا جیڑہ یا کہ ہما کردار ءِ وتی اڑ و جنجال، وتی آئی ءِ پریشانی، وتی وشی، ہرچی کہ آئی ءِ مینٹل اسٹیٹس بہ بی، آ پیش دارگ بیت ایں۔ نوں ادا چہ یک چیزے ما پہ آسانی ءَ سرپد بوت کناں کہ آزمانک ءِ توکا تئی کلائمکس ءِ ضرورت کم پش کپیت ایں۔ اگاں من اے گپ ءَ بگوشاں کہ بالکل ضرورت نہ ایں، تو بلکیں من دروگ بند باں، بلے آئی ءِ ضرورت ہچو نہ ایں کہ یک نبشتہ کارے، یک آزمانکارے اے گپ ءِ واستہ وترا بیت ایں، بہ پسارینی کہ لازم منارا یک کلائمکسے جوڑ کنگی ایں۔ تو اے وڑ نہ ایں کہ ما لازم یک کلائمکسے ءِ دمبا بہ باں، چیا کہ آزمانک ءِ کردارا بگر، آزمانک ءِ ٹائم اسپینا بگر، ہما کہ آئی ءَ ما دورانیہ ءَ گوشاں، یا کہ آزمانک ءِ ہما کہ کسہ ءِ شہار استیں، آ دراہ کساناں، آ دراہ یک محدودیں واقعہ ءِ گوما بندوک بنتیں۔ وہدے کہ یک کسہ ءِ کہ آ محدودیں واقعہ ءِ گوما بندوکیں کہ انچو کہ مرچیگیں دور ءِ پوسٹ ماڈرنسٹانی گیشتر کانسپٹ و ہیال ہمیش ایں کہ آزمانک ءِ اسپیس کہ استیں یک روچے ءَ چہ گیش مہ بیتیں۔ ٹائم اسپین، او آئی اسپیس ہم یکے بہ بیتیں۔ اسپیس ءِ مراد ءَ من ترا اے وڑ سرپد کنگ ءِ کوشش کناں کہ اگاں تو گدار ءَ چارئے گڑا تو دیست کنئے کہ مختلفیں کرداراں مختلفیں جاگہ و ہند و جاگہانی سرا آں۔ بلے آزمانک ءِ توکا تئی کرا اے گنجائش نیست انت کہ تو وتی کرداراناں مختلفیں جاگہانی توکا کت بہ کنئے۔ یک خاصیں واقعہ یے بوت کنت ایں و خاصیں ٹائمے ءِ توکا بوت کنت ایں۔ وہدے کہ یک خاصیں واقعہ یے بی، یک خاصیں ٹائمے ءِ توکا بی، خاصیں اسپیس ءِ توکا بیت ایں، خاصیں ٹائم اسپین ءِ توکا بیت ایں، گڑا آودا پلاٹ ءِ ارزشت و تئی کلائمیکس ءِ ارزشت کہ استیں کم پش کپیت ایں۔ نوں پدا ادا سوال چست بی کہ اگاں ماڈرنسٹاں یا کہ پوسٹ ماڈرنسٹاں چے کارمرز کتا اگاں آہاں کلائمیکس نہ زرتا؟ اگاں ما ماڈرنسٹاں واناں، منی تعلق چونائی ءَ گوں انگلش لٹریچر ءَ گیش وابستگی ایں کہ انگلش لٹریچر ءِ من اسٹوڈنٹ بوتگاں و ہمے واسطہ بارے بارے کہ من گپ کناں، منی گپانی توکا ہم انگلش زیادہ و بلوچی کم گندگ ءَ کیت ایں۔ نوں ماڈرنسٹانی کرا ما کائیں، ماڈرنسٹاں چون کتا؟ ماڈرنسٹاں وتی آزمانکانی کلائمکس ءِ جاگہ ءَ ہرچ ٹائم ءَ ایپی پینی ءِ ٹیکنیک ءَ را کارمرز کتا۔ نوں ایپی پینی چے ہے؟ ایپی پینی ایش انت کہ وھدے کارست مینٹلی آئی ءِ شعوری حساب ءَ یک انچیں جاگہے ءَ کئے کہ آ اودا آ پورئیں آزمانک ءِ روگائیں پیسلہ کت نہ کن۔ آ ہما اڑ و جنجالانی توکا ایں، آ وتی بابت ءَ کلیئر نہ ایں، حالات ءِ بابت ءَ کلیئر نہ ایں، چاگرد ءِ بابت ءَ کلیئر نہ ایں، یک سوالے ءِ بابت ءَ کلیئر نہ ایں، یک ڈیسیژنے ءِ بابت ءَ کلیئر نہ ایں، بلے آخر ءَ کئیت ایں، آ کلیئر بی، آئی ءِ ذہن ءِ توکا یک چو روژنائی ءِ رنگ ءَ چیز کلیئر بنت ایں۔ آ سرپد بوت کن کہ منارا کوان پیسلہ کنگی ایں۔ آ سجیں چیزاناں کلیئر بیت ایں۔ او ادا چہ آئی ءَ تو گوشت کنے کہ کلائمکس ءِ بدلا ہمے چیزاناں یوز کناں۔ مثال ءِ طور ءَ من ترا ایشی ءِ خوبصورتیں مثالے دیاں۔ ایپی پینی ءِ کارمرد کنگ ءِ جیمز جوائس ءِ وھدے کہ تو ایو لائن ءَ وان ئے یا کہ تو کیترینا مینسفیلڈ ءِ گارڈن پارٹی ءَ وان ئے، آ اودا بھی ہمے چیز گندگ ءَ کہ من تو ایو لائن ءِ ایگزامپل ءَ زوراں، مثال ءَ زوراں۔ ایو لائن ءِ ہما کردار کہ استیں، صبح پاد کیتیں، یک ہما کھڑکی ءِ دیما نشتہ و جیڑگائیں کہ منی زند ءِ توکا پوریں زند گوں من وتی پتا گوازینتا کہ یک سختیں پتے، ظلم کنتیں، جنتیں، شور کن، شرابا کنتیں۔ او کستریں برات و گہارانی پودینگ و پالینگ ءَ وتی زند ءَ را من گوازینگ ءَ آں۔ من وت جوان بوتگاں، منا وت یک زندے استیں۔ او بلے آ پیسلہ کن کہ ہما بچک کہ ارجنٹینا ءَ چہ اتکا، من ہمائی ءِ ہمراہی ءَ میل ءَ سوار باں و مرچی رواں۔ و ہمے تصور کنگا ایں کہ منا وتی اے عذابیں زند ءَ چہ آزادی رسیتیں۔ بلے ہما کہ آخری وہد و ساعت کا انت ایں، آ روت ایں ہمودا بچک ءِ کرا، بلے میل ءِ سوار بوگ ءِ ٹائم وہدے کہ کیت ایں کہ میل ءَ سوار بہ بی و دیم پہ ارجنٹینا ءَ برواں، گڑا ہمودا ہما کہ آسن لگوکاں، ہما آسناں داریت ایں۔ او تصور کن کہ منی ہمے کہ ریسپانسبلٹی گوں منی خاندان ءَ، منی کہول ءَ گوں استاں، اے امپورٹنٹ تراں چہ منی جند ءَ، منی وتی ذات ءَ چہ۔ گڑا آ ہمدا وترا داری و اے گپ چہ آئی ءِ ذہن ءَ کلیئر بنت ایں۔ و اے وڑیں چیز کہ یک کردارے ءِ توکا بہ باں، یک آزمانکے ءِ توکا بہ باں، آئی ءَ را ما ایپی پینی ءِ تصور گوشاں۔ او دومی نیمگا وہدے کہ ما پوسٹ ماڈرنسٹ ءَ واناں، ماڈرنزم ءَ چہ دیم وہدے کہ ما پوسٹ ماڈرنٹی ءِ نیمگا رواں یا کہ ما بعد جدیدیت ایں، آودا کہ ما رواں، پوسٹ ماڈرنسٹانی توکا اگاں ما ریمنڈ کارور ءِ پدا ایگزامپل ءَ بزوراں، گڑا آئی ءَ چے کتا؟ ایپی پینی ءِ جاگہ ءَ اینٹی ایپی پینی ءِ ٹیکنیک ءَ ہما رہبند ءَ را کارمرد کتا۔ اینٹی ایپی پینی، ایپی پینی ءِ تو گوشت کنے کہ چپیں۔ انچو کہ ایپی پینی ءِ توکا چیز کلیئر باں کردار ءِ واسطہ۔ او ہمے کلیریفیکیشن نہ کردار ءِ واسطہ ایں، بلکہ وانوک ءِ بھی واسطہ ایں۔ اے گپ ءَ ہم من کلیئر کنگ لوٹاں کہ ہما چیزاں کہ کردار سوچگا ایں و آئی ءِ ذہن ءِ توکا کلیئر باں، ہمے چیز وانوک ءِ واسطہ کلیئر باں، وانوک ءَ را ہم یک رژنائی یا کہ زانتے آودا رسیت گوں۔ او اینٹی ایپی پینی ءِ تکنیک اش انت کہ آ خاص ریمنڈ کارورڈ ءَ وتی آزمانکانی توکا کارمرز کتا یا کہ ہما کہ پوسٹ ماڈرنٹی ءِ دورا کہ کارمرز بوتا، آ اش انت کہ کارست آخرا کیت ایں یک انچیں سچویشن ءَ کہ آ نزان کہ منا چے کنگی ایں۔ آ وت سرپد نہ بی، کارست آ جواب دات نہ کن، ہما پوزیشن ءَ وتی ڈیسیژن ءَ زرت نہ کنت کہ نوں منا چے کنگی ایں۔ و ہمدا چہ آزمانک ءِ آئی ءِ اینڈ بیتیں یا کہ کلائمیکس بیتیں، کیت ءُ سر بیتیں۔ نوں کردار نہ زان کہ منا چے کنگی ایں، بلے وانوک سرپد بی کہ کردار ءَ را چے کنگی ایں یا چے کنگی نہ ایں۔ نوں اے ٹیکنیکانی حوالہ، وہدے کہ ما ٹیکنیکلی حوالہ ءَ چاراں، ہم ما اے چیز ءَ را مارت کناں کہ آزمانک ءِ توکا کلیمکس ءِ ہچو باز ضرورت نہ انت کہ ما، پدا ہما گپاں من وتی دوبر گوشاں کہ ما ہچو مہ جیڑاں، ما ہچو مہ سوچاں کہ کلیمکس ءِ بوگی ایں یا کہ کلیمکس بوگی نہ ایں۔ پرچا کہ آزمانک ءِ وتی یک ترتیبے، آزمانک ءَ را مئے بدقسمتی اے بی کہ ما آزمانک ءَ را کاہاں و گدار ءِ لیول ءَ چارگ ءِ کوشش کناں، پرچا کہ گدار ءِ وتی یک تبے، وتی یک مئیلے و آزمانک ءِ وتی یک تبے، وتی یک مئیلے، وتی یک راہبندے۔ وہدے کہ ما دوئیناناں کہ مکس کنگ ءَ لگاں، گڑا مئے کرا یک مکسچریں چیزے جوڑ بی، ما وترا گیشینت کت نہ کناں۔ وہدے کہ تو آزمانک ءَ را آزمانک کنے و چارے، گڑا تئی کرا چیز گیشتر کلیئر بنت انت۔ یا کہ تو گیشتر سرپد بوت کنے کہ آزمانک ءِ وتی لوٹ چی آں۔ آزمانک ءِ لوٹ یک گداری ءِ لوٹ نہ آں۔ آ لوٹ کہ گدار ئیگ آں، آ آزمانک ءِ لوٹ نہ آں۔ نوں ہمے واسطہ آزمانک ءِ رہبند گدار ءِ رہبند نہ آں۔ نوں گدار ءِ واسطہ اے چیز لازمی بوت کن کہ آئی ءَ را لازم یک پلاٹے بہ بیتیں۔ حتیٰ کہ ماڈرنسٹاں گدارانی توکا ہم پلاٹ ءَ را ریجیکٹ کتا۔ اسٹریم آف کانشسنس ءِ اگاں ٹیکنیک ءَ تو چارے کہ اودا پلاٹ موجود نہ انت۔ بلے پدا ہم وتی گپ ءَ را لک گراں کہ کلائمیکس ءِ ضرورت آزمانک ءِ توکا ہچو نہ انت کہ ما بننداں بجیڑاں کہ مارا یک کلائمیکسے درکار انت۔ مارا باز جوانیں سرپدی تو دات کلائمیکس ءِ بابت ءَ جدیدیں دور ءِ، بلے گڈی یک جستے گوں تو ایشیں کہ بلوچی آزمانک ءِ تہا، بلوچی نویسکارانی تہا، بلوچی افسانہ تو کجام تک ءَ، کجام حد ءَ گندے کہ آ میان استمانی تک ءَ، میان استمانی افسانہ ءِ ہمسروئی ءَ، ہمدروری ءَ کنگ ءَ آں یا نا؟ جان، یک گپے من کہ سرپد باں، آ ایشیں کہ ما اے گپاں مچاراں کہ مئے آزمانکار میان استمانی لیول ءِ آزمانکاراں یا میان استمانی لیول ءِ آزمانکار نیاں۔ ما اے گپ ءَ یک برے بچاراں کہ مئے بلوچی ءِ توکا جوانتریں آزمانکار کئے کئے آں؟ آ کجام آزمانکاراں کہ ما آہاناں سرپد باں کہ آ مئے واسطہ رہشونی کت کناں؟ آہانی آزمانکانی وانگ ءَ چہ پد مئے ہرچی کہ نودربر استاں یا کہ ہما نوکیں آزمانک نویس استاں، آ اود ءَ سرپد بوت کناں کہ چریشانی وانگ ءَ چہ پد مارا چیزے رست کن۔ گڑا اے لیول ءَ تک بلوچی ءِ کرا آزمانکار موجود آں۔ انچو کہ من نام گپتگ ءَ، ڈاکٹر حنیف شریف ءِ، اے آر داد ءِ، منیر مومن ءِ، منیر بادینی ءِ، ڈاکٹر ناگمان ءِ، ملا مراد ءِ، اے انچیں آزمانک نویس آں کہ ایشانی وانگ ءَ پد من نہ گوشاں کہ کلیں آزمانک نویسانی ایشانی ہرچی کہ آزمانک لکھتا ماسٹر پیس آں، یا کہ ہرچی آزمانک ایشاں لکھتا آ یک جوانیں لیولے اتکگاں و درجگے اتکگاں سر بوتگاں کہ ما آہاناں پہ درور و پہ مثال ءَ بزوراں۔ بلے وہدے کہ ما شما اے آزمانک نویساناں وانن نے، ہمے کہ مئے کرا استاں موجوداں، چریشاں چہ ما بازیں چیز در برت کناں۔ او اے مختلفیں کہ آزمانک نویس مئے کرا موجوداں، ہر کسی وتی یک تبے، ہر کسی وتی یک رہبندے، ہر کسی وتی یک نبیسگ ءِ یک ترتیبے کہ آئی ءَ زرتہ۔ اے آر داد حنیف شریف ءِ چہرگ ءَ نہ جاں، حنیف شریف ملا مراد ءِ چہرگ ءَ نہ جاں، ملا مراد تئی ڈاکٹر ناگمان ءِ چہرگ ءَ نہ جاں، و یا کہ منیر مومن بہ بی، آئی ءِ وتی یک رنگ و ڈول و دابے، یا کہ منیر بادینی بہ بی، آئی ءِ وتی یک رہبندے۔ منیر بادینی ءَ کہ تو وانئے گڑا ترا اودا وجودی کریکٹر گندگ ءَ کاہاں، تئی کارست گندگ ءَ کاہاں، یا کہ منیر بادینی ءِ وانگ ءَ چہ پد منی جند ءَ ہر ٹیم ءَ ہمے محسوس بوتگ کہ منیر ءِ کارستانی توکا ژان پال سارتر ءِ فلسفی زندگی۔ تو منیر ءِ کجام بھی کارست ءَ روئے چست کنئے چارئے، آزمانک بہ باں منیر ءِ یا کہ منیر بادینی ءِ گدار بہ بنتیں، اے ہردوکانی توکا منا، منی وتی جند ءَ وجودی فلسفہ باز گندگ ءَ اتکا۔ وجودی فلسفہ ءِ ہمراہی ءَ ہم منیر بادینی ءِ آزمانکانی توکا ترا دگہ بازیں چیز گندگ ءَ کاہاں۔ آئی ءِ وتی یک لبزیاتے کہ آئی ءِ لبزیات گوں اے آر داد ءِ لبزیات ءَ دچار نہ کپیتیں، آئی ءِ لبزیات گوں ڈاکٹر حنیف ءِ لبزیات ءَ دچار نہ کپیتیں۔ نوں ادا چہ یک وانوکے ءَ یک چیزے سکگ ءِ موہ و موقع رسیتیں۔ و دومی نیمگ ءَ وہدے کہ ما حنیف شریف ءَ چاراں، حنیف شریف ءِ وتی یک رہبندے لکھگ ءِ، حنیف شریف ءِ وتی یک تاثراتی رنگے کہ آ بیان کنگا ایں۔ بقول حنیف شریف کہ ما حنیف شریف ءَ جست کتگ یک رندے کہ تو وتی آزمانکانی توکا چے نبشتہ کن ئے؟ گڑا حنیف شریف ءَ غالباً وتی انٹرویو ءِ توکا بھی ہمے گپ گوشتگ ءَ، گڑا گوشی کہ منی آزمانک گیشتر پیسمسٹک کردارانی آزمانکاں۔ نوں ادا ترا انچیں کردار گندگ ءَ پیداکاں وتی معاشرہ ءِ، وتی چاگرد ءِ کہ آ پیسمسٹ آں، یا کہ حنیف ءِ سمبل کہ حنیف آ سمبلاناں یوز کنتیں، آ سمبلانی ترتیب اے آر داد ءِ سمبلانی ترتیب ءَ پرک ایں۔ نوں یا کہ ما اودا تئی منیر مومن ءَ واناں، گڑا منیر مومن ءِ کرا تئی یک جتائیں رنگے، یک جتائیں ڈولے، یک جتائیں آئی ءِ لکھگ ءِ ترتیب دگرے۔ منیر مومن ءِ آزمانکاں کہ تو وان ئے، ترا اودا ہما شاعری ءِ تاثیر رسیتیں۔ نوں اے یک جتائیں گپے کہ ایز اے نقاد، ایز اے شرگدار، اے گپ ءَ را من چطور چاراں، یا کہ یک ریڈرے، یک وانوکے اے گپ ءَ را چطور چاری کہ منیر ءِ آزمانکاری ءِ توکا آئی ءِ شاعری ڈومیننٹ ایں۔ اے یک جتائیں سوالے، جتائیں یک موضوعے کہ ڈسکس کنگ لوٹیت ایں۔ یا کہ منیر ءِ اے گپ ءَ را ما سرپد بوگ ءِ کوشش بکناں کہ اے منیر ءِ ہرچی کہ آزمانکاں، منیر مومن ءِ آزمانکانی توکا ایلیپسس کہ استیں یوز بوگا ایں، کارمرد بوگا ایں، منیر مومن آئی ءَ را چطور کارمرد کنگا ایں؟ آیا آئی ءَ شریں وڑے ءَ، جوانیں وڑے ءَ کارمرد کنگا ایں یا کارمرد کنگا نہ ایں؟ یا کہ پرچہ چو زیادہ ایلیپسس آئی ءَ یوز کتا؟ نوں آ اے منیر مومن ءِ آزمانکانی شری یے یا کہ خرابی یے؟ اے سوالاں کہ پد جنگ لوٹنت ایں۔ بلے گپ پدا ہمدا کہ اوشتی کہ ہمے سوالانی میان ءَ یا درنیام ءَ وانوک ءَ یا کہ ہما نوکیں نودربر استاں، آہاں بازیں چیز، بازیں سرپدی رست کنت ایں۔ مثلاً من ءَ را، وتی ذات ءَ را ڈاکٹر حنیف ءِ درستیں آزمانکاں چہ ڈاکٹر انگت کلگا ایں سک وش بی۔ آئی ءِ وشی ءِ وجہ منی وتی ذات بوت کنت ایں، یا کہ ہما تب کہ ڈاکٹر حنیف پیش داریت ایں، منا دوست بی، بلے منی جند ءَ وش بیت ایں۔ ہو منی واسطہ یک شریں آزمانکے، یک جوانیں مثالے کہ من اودا سرپد بوت کناں کہ آزمانک چطور نبشتہ کنگ بہ بیت ایں۔ یا کہ اے آر داد ءِ ہما کردار کہ آ سھب ءَ پاد کے ترگا ایں، باریں دریا ءِ نیمگا رو، باریں بازار ءَ روت ایں، و آئی ءَ را وتی اندر ءِ توکا یک مرتگیں مشکے ءِ بدبوئی پیداک ایں۔ اے چیز منا را سک مزہ دنت ایں۔ اے نوں ایز اے وانوک ما سرپد بوت کناں ادا چہ وتی مختلفیں ہرچی کہ مئے آزمانکار استاں، ما ہمدا چہ سرپد بوت کناں۔ ما میان استمانی ادب ءَ گوں آہانی کمپیریزن کنگ، مئے وتی فی الحال اے بے ایمانی بوت کن کہ من بغیر ریسرچ ءَ، من بغیر پٹ ءُ پولکاری ءَ اے گپ ءَ بجناں کہ بلوچی ءِ آزمانکاری چہ میان استمانی آزمانکاری ءِ لیول ءَ برزتریں یا جھلتریں یا کہ کجا حد ءُ لیول ءَ اتکا اوشتاتہ۔ اے گپ گیشینگ نہ بی، البتہ اے گپ ءَ من گوشت کناں کہ پہ وانوکاں بلوچی ءِ کرا ہچو آزمانک است، ہچو آزمانکار است کہ آہاں بواناں ءُ وتی آزمانک نبیسگ ءِ ہما لیول استیں، آہاناں برزتر بکننت۔ اصغر بلوچ، تئی لک منت کہ تو وہد کش ئے مئے مراگش ءِ واسطہ۔ گلیں چاروکاں، مئے مدام جہد ہمیش انت کہ ما لبزانک ءِ جتا جتائیں سرحال بنگپاں شمئے دیما بیاراں۔ اور اے بابت ءَ وتی زانتکار، نگدکار و کواساں آہانی لیکہاں شمئے دیما بیاراں پیش بکناں۔ مرچیگیں مراگش ءِ بابت ءَ شما مارا چے گوش ایت، شمئے ما فیڈ بیکانی ودار ءَ ایں۔ گڈی دزبندی ہمیش انت کہ مئے چینل ءَ سبسکرائب بکن ایت۔ شمئے لک منت۔